السلام علیکم حضرات، میں محمد علی جوگیاݨی ڳالھ کریندا پیاں سئیں۔ ساݙا ٻالڑی اغوا کر ڳئن قوم پتافی۔ ساݙا مقدمہ درج تھیا تھاݨہ لال ڳڑھ دے حدود وچ۔ ساݙا کوئی افسر نہیں سݨدا، اساں غریب روندے پٹیندے ودوں۔ اڄ تک نہ کوئی عدالت پیش کیتے نے نہ کجھ ہے۔ ساݙا چھوٹا ٻال اغوا کر ڳئن قوم پتافی، تمر گرچاݨی قوم پتافی، اللہ بخش تھوکدار۔ او جیڑھے نا ساݙے ٻالڑی کوں اللہ ڄاݨدے قتل کیتے نے یا اڳوں تے ویچ ݙتے نے، فروخت کیتے نے۔ اساں ماء پیو اپݨے ٻالڑی واسطے روندے ودوں۔ ساکوں مقدمہ نمبر 25/18، اتنا عرصہ تھی ڳئے ساکوں ٻال ملایا کائنی، ݙکھایا کائنی۔ ساݙا وزیر اعظم عمران خان نال سوال ہے، وزیر اعلیٰ بزدار سردار عثمان خان بزدار نال سوال ہے، ساݙا ٻالڑی کوں بازیاب کر ساکوں ݙکھالن۔ اساں غریب مسکین روندے پٹیندے ودوں، ساݙا اللہ دا ناں دا سوال ہے، ساݙا کہیں نہیں سݨیا۔